نسوي كبه طرابلسيه. وهاي لحمه حمراء، انا حطيت برغل ابيض وبرغل ناعم اسمر همينه. so بعد ما غسلت البرغل نملحه شوي، رشة كزبرة، رشة كمون. so بعد ما غسلته ضيف شوية مي و make sure تغطون عليه، ولازم نعوفه شي تقريبا نص ساعة or 3/4 ساعة. بدنا نضرب اللحمة، اللحم يكون احمر صافي، بلا دهن بلا ولا شيء. هسا ويا البرغل واللحم راح نخلي بصلة واحدة. نطحن البرغل، بعدين نرجع نطحنه again مع اللحم. راح اعجنهم سوية، بعدين اضربهم اخر مرة بال machine، نخليهم يحبوا بعض. عجنتها مرة وخليتها تهدي وحدها، هسه راح ارجع اعجنها مرة ثانية. أنا قشرت البصل وراح اثرمها بال machine. لازم يكونوا بهذا الشكل، و make sure تحطون بالمصفاية مشان المي تبعه كله ينزل تحت. خليت الزبدة وهسه راح انزل اللحم المفروم فوق. انا سويت اللحم، بس تنشف المي مالتها زين راح انزل البصل والتوابل. انزل البصل، فلفل اسود، سبع بهارات، رشة خفيفة ماجي لحم اختياري. فتحته ورققته هيك بهذا الشكل، راح احشيها. Nice, so cute, so elegant. المنظر guys فاخر على الاخر، دمار. So good.